اے کریمی نہ بو، وبائے جانی بو۔ منا و ناکو لوگا چے کشت۔ ما اے ٹک ٹاک والے گو، من گو اشرا مدے۔ اشرا ٹک ٹاک ءَ دات، اشرا منا در پدر کشاں یلہ دا۔ منا کہ ناکو چے نہ ترسے، بلے ناکو گر کے چرئی کشے۔ چشے شمے ناکو چرئی کشے۔ ما اے ٹک ٹاک والے بگندی، من گوشی ما تل تل کنی۔ چشے مردو یک گپی یکی پیشاپی بی گو ٹک ٹاک ءَ دے انتے۔ بس ما رو گوشی نیمگ شے پیما کری، منا جاگہ بی دے، ما ہمود نندی نو۔ راوشاں۔ ہاں۔ اے اسپوس چیا نردی؟ ایشا دتکے ورگائیں۔ دتکے کمبا نو چشیں دروگ بلائیں۔ دتک کدی اسپوس دوا؟ گڑا منی ورگایاں۔ منی ال توے رونے وتی کسانگی ہے۔ بابا دتکے ترا منی سرا بہ بھروسہ نکاں۔ من گوشاں شپے نا، تو شے روچے۔ شما دا نشتے وش گپی ہے، منا لوگا چے در پدرش کو گلینتگیش۔ تو شور مکا بنند دا، ادب سرا بنند۔ من چو شور نکے، منا لوگ مسئلہ جن چی یہ تو بنند۔ پدا شوم مرچی گجلے تارے۔ منا لوگا چے کشتگیش۔ چی عادت مہمانے بیتگ تا اچھا، ما ہمیں کریم میں وجہ چے، ما یہ گپر شما کرا مجے شما ٹک ٹاک آ دا۔ ہاں۔ منا ٹک ٹاک شما دا، نا کچھ لوگا چے گلیں، تو کہ لوگے نام گتا۔ یہ۔ زکے ویڈیو دیتا؟ زکے ویڈیو ناکوا چارتا، کمبلے توکا۔ ارے من کو زکے ویڈیو مدے۔ بلے ما غلطی نہ کو، من دا وائرل بی بلی شت، تو دا من دا زکے۔ اشیا داتا زکے۔ نو من ٹھکان من کوا برو انو۔ میں کرا دگہ کمرہ نے۔ تو در کو مہمانے و نہ بیتگ نگبت۔ ناکو ولا توپنگی کشتم سرا۔ منا موتا چے نہ تو ناکو توپنگ چے گرتے ترسے۔ واقعی، واقعی دلوالا مردمے۔ اشی منا چہ موتا نہ ترستا، چہ چرئی، چرئی گپتا۔ چرئی یا دونلی یا۔ ترا یا گپی گوشاں، بچا سردی ہے نا، آلی کے کمرہ نی درچک کے بن است، ہمدا نندینی تر درچک کے بن دوست بی۔ انو واجہ گوریچ، گوریچ من درچک کے بن چون نندی؟ پروانی گوریچ گارنٹی نے، بلکہ یک دو روچا کپت گوریچ۔ آو۔ صحیح، من کمبل نے پاس بدے۔ تر گونا۔ اے واجہ، اے بیٹے کے بچک کے منا داتگنتش۔ پروانی پہ تو گزار کے یک دو روچا گوریچ و کپیت برے۔ ٹھکانے پیش۔ بیا، بیا۔ بیا، بیا۔ اشیں۔ اے درچک کے بنے آو۔ ادو نہ پادا ایر کن۔ اے تی جاگہ آو۔ ترا ورگ مرگ دائیں، پریشان مبی آو۔ چشیں حالات کے دنیا ہے۔ دنیا ہے، ہاں۔ دلا دور مدے۔ باندا تر وشان کناں براں۔ پکا؟ پکا تر وشان کناں۔ بس، شما رو۔ آو۔ ادا سولور مولور نی؟ اے نہ، نہ، بنے۔ ملک، ملک۔ اے نہ، بنے، بنے۔ کماتا۔